السلام عليكم شباب، كي دايرين؟ على خير، نتمنى تكونوا في افضل حال. اليوم غنشوفوا ان شاء الله الدرس ديال الدوال الخطيه والدوال التآلفيه، لي فونكسيون لينيير اي لي فونكسيون افين. دونك غنعطيكم التلخيص ديال الدرس، نعطيكم اكسرسيس دابليكاسيون اي بي نخلي لكم اون سيري في لا فان ديال لا سيونس ان شاء الله. بون نبداو دابا بلي فونكسيون linéaire. دوال خطية. Ça marche. الدالة الخطية ولا la fonction linéaire s'écrit sous forme de f de x égale à ax. كتكتب على شكل f de x كتساوي ax. دابا هنا نعطيكم كاع التسميات الممكنة. هاد الاكس هذا اللي هو العدد، le nombre، abscisse كيمثلنا الأفصل، abscisse أفصل. دونك هادو هما التسميات. عندنا ان كويفيسيون، معامل، اكس كامله كتسمى الصوره، l'image y. Ça marche. Donc كيف قلنا لو repère او المعلم كنعرفوه، هذا هو لاكس دي زابسيس، محور الافاصيل كيرمزوا ليه اكس. دونك هذا لاكس هذا هو لاكس دي زوردوني، محور الاراتيب كنرمزوا ليه باي. لو repère عنده ان سنتر او. Ça marche. هنا لي زابسيس راهما بوزيتيف، هاد الجهه نيجاتيف، هنا لي زوردوني بوزيتيف والتحت نيجاتيف. دونك هنا عندنا لو بوين اي وعندنا لو بوين جي. غنخرج واحد شويه على الدرس، نعطيكم غير لي كوردوني ديال هاد 3 بوين هادو، الاحداثيات ديال هاد النقاط بثلاثه. لي كوردوني ديال لو بوين او، لي كوردوني ديال لو بوين او اللي هو 0 0، les coordonnées de le point I, puisque I est un point qui appartient à l'axe des abscisses، بما أن I نقطة تنتمي إلى محور أفاصي. دونك عندها في l'abscisse ديالها 1، les ordonnées 0. عندنا J est un point de l'axe des ordonnées، دونك عنده 0 في l'abscisse et 1 في les ordonnées. صافي ça marche. دونك هنا ندوزو نرجعو للداله ديالنا. قلنا الداله الخطيه ولا الفونكسيون لينيير سيكري سو فورم دو اف دو اكس ايغال ا اكس. دونك بور تروفي ا ولا باش نلقاو المعامل او الكويفيسيون، حنا كنعرفوا اصلا مكتوبه على شكل معادله. دونك هاد المعادله اللي غتخدم الا كان المجهول ديالنا هو ا، شو العكس ديال الضرب في الطرف الاخر اللي هو قسمه. دونك غنوضع اف دو اكس sur x égale à donc x كانت مضروبه شنو رجعات مقسومه. دونك باش نلقاو المعامل كنوضعوا f de x sur x. ça marche. دونك هذا هو التلخيص ديال الدرس ديال الداله الخطيه. بقات واحد الحاجه، لا ريبريزونطاسيون غرافيك دو فونكسيون لينيير او لا تمثيل مبياني لداله خطيه. قلنا لا ريبريزونطاسيون غرافيك دو فونكسيون لينيير est une droite passant par l'origine du repère. دونك التمثيل المبياني لداله خطيه هي واحد المستقيم، ولا عباره عن مستقيم يمر من اصل المعلم. يعني الا درتو التمثيل المبياني لداله خطيه ما كيمرش من اصل المعلم، عرفوا راسكم راكم غالطين. سامرش شباب. هنا رجعت لكم تمرين تطبيقي. علما ان اف دو موان 4 ايكال 12، ساشون كو اف ناقص 4 كتساوي 12. دونك السياق ديال السؤال كيتطرحوا على هذا الشكل: حدد الداله اف، اكتب اف دو اكس بدلاله اكس، او حدد معامل الداله اف، ديتيرميني لا فونكسيون لينيير. السؤال الثاني: احسب صور الاعداد 1 على 3 0 ناقص 1 و5 بصيغه اخرى. احسب اف ديال 1 على 3 واحسب اف ديال 0، اف ديال ناقص 1 واف ديال 5. calculer l'image des nombres 1 sur 3 0 moins 1 et 5. Troisième question اللي يكون دي تمثيل مبيني للداله اف، سؤال دي لا ريبريزونطاسيون غرافيك دو اف. سؤال الف: بين ان دي يمر من ا، احداثيات ديالها 1 ناقص 3. montrer que d passe par le point A avec les coordonnées 1 moins 3. باء: انشئ d في معلم متعامل ممنظم. construis d dans un repère orthonormé. على بركه الله نبداو لا كوريكسيون ديال ليكزارسيس دابليكاسيون. كمعطى عندنا f de moins 4 égale à 12. دونك هنا كنكتبوا on a f de moins 4 égale à 12. السؤال ديالنا déterminer la fonction linéaire اولا déterminer le coefficient directeur اولا بالعربيه حدد الداله f.
Donc هنا on sait que نعلم أن 2 points A égale f de x sur x. دابا جو remplace وعوض عندي f de moins إلا رديتو البال عندنا هنا الفوق x وتحت x دونك الميم فالور اللي كتكتب الفوق نفسها كتكتب لتحت دونك f de moins 4 sur moins 4 f de moins 4 في données égale à 12 donc je remplace f de moins 4 par 12 sur moins 4 alors A le positif على النيجاتيف كيعطينا ديما نيجاتيف 12 على 4 اللي هي 3 donc après avoir obtenu داك le résultat غنكتب f de x égale moins 3x donc هذه هي f de x en fonction de x. Deuxième question. احسب صور اعداد calculer l'image des nombres او لا de manière واحده اخرى ولا بطريقه اخرى واحسب f de 1 sur 3 f de 0 et ainsi de suite. Donc هنا غنبداو. Deuxième question. Allez, première question. لدينا on a f de x égale moins 3x. Donc حنا نورمالمون هاد f de moins 4 égale à 12 حسب غير المعامل غير الكويفيسيون. مورا كنبداو كنخدمو بهاد لا فونكسيون هادي. Donc pour calculer اللي نحسب calculant f de 1 sur 3. Donc قلنا لدينا f de x égale moins 3x. Donc je remplace x par 1 sur 3. Donc f de 1 sur 3 moins 3 fois 1 sur f de 1 sur 3. Négatif le positif شنو كيعطينا négatif. Donc هنا je simplifie اختزل. Donc بقاتنا moins 1. Ça marche اولا ناقص واحد هو صورة العدد 1 على 3 بالدالة f. Ça marche نفس الشيء ب f ديال 0 لدينا عاوتاني on a f de x égale moins 3x. donc لنحسب f ديال 0 calculant f ديال 0 donc f ديال 0 égale moins 3 fois 0 f ديال 0 اللي هي 0 et ainsi de suite. نفس الشيء pour f de moins 1 vous devez remplacer x par moins 1 parce qu'on تعوضوا x ب moins 1 غتعطيكم 3 وعاوتاني f ديال 5 غديروا f ديال 5 ناقص 3 في 5 اللي هي ناقص 15 واضح 5 ناقص 3 في 5 اللي هي ناقص 15 واضح. Bon, soit le tel, قالك لي يكون d تمثيل ما بين الدالة f soit d la représentation graphique de point f. قالك ألف بين أن d يمر من a 1 ناقص 3. Montrer que d passe par le point a avec les coordonnées 1 moins 3. Alors, je prends la fonction d'ILI. On a, troisième question, on a 2 points f de x égale moins 3x. Ça marche. Et a avec les coordonnées 1 moins 3 لدينا f de x كتساوي ناقص 3x و a بإحداثيات ديال 1 ناقص 3. دونك هاد الوحده شنو كيعطينا x ديال لو بوين a يعني الافصول ديال a لابسيس دو بوين a moins 3 هو y دو بوين a ولا الارتوب ديال a ولا لوردوني دو بوين a. d'accord bon je remplace x par 1 كنعوض x بواحد دونك هنا f de 1 égale moins 3 fois 1 f ديال واحد ديالنا كتساوي ناقص 3. الا كنتو عقلتو في الشرح في الاول كنت قلت لكم انا الداله الخطيه من الفونكسيون لينيير سيكري سو فورم دو f de x égale à ax. دونك الدوزيام بارتي كامل شنو كنا سميناها سوا y سوا ايماج اللي هي صوره اولا اوردوني اللي هو ارتوب. ça marche. donc هنا ملي حسبنا الاكس وعوضناها بداك لو 1 ديال لو بوين ا خرجنا موان 3 اللي هو الاي ديال لو بوين ا. الوغ كنكتبوا الجمله ديالنا الوغ la droite D passe par le point A 1 moins 3. إذن D يمر من نقطة A إحداثيات ديالها هو 1 ناقص 3. Dernière question, عندنا فيها construire D dans un repère orthonormé.
Bon, on sait que la représentation graphique d'une fonction linéaire est une droite passant par l'origine de repère. Donc, déjà, on a le repère diana. On a un tableau qu'on fait au moins 2 points. Qu'on fait pour représenter une droite, il suffit 2 points. Le point louis qui dit l'origine du repère O avec les coordonnées 0, 0. Deuxième point, A, 1, moins 3. La dernière question. Je vais montrer que la droite D passe par le point A, 1, moins 3. Donc A est un point de la droite D. Donc, les coordonnées disent 1, moins 3. Déjà, le tableau de fait X et Y. Y est le F de X. Donc, avant de tracer la droite, on doit écrire la phrase. Donc, je vais نرسموا المستقيم, خصنا نكتبوا واحد الجملة. المستقيم D يمر من نقاط A, 1, moins 3 ou 0, 0. Alors là, la droite D passe par les 2 points O avec les coordonnées ainsi que A. Donc, on a le repère diana. On a O, le centre du repère, le point A avec les coordonnées 1, moins 3. Quand on la droite ديالي, la droite est nommée D, l'ism ديالها D. Quand j'ai فوق la droite, نكتب دالة ولا la fonction اللي كنخدم بها f de x égale à moins 3x. Et bon courage.